اوهان ڏسي رهيا آهيو K T V world of news يعني خبرن جي دنيا. لاڙڪاڻي مان پيش آهي K T V cultural reporter Shaheen سنڌيء جي report. Arts council of Pakistan لاڙڪاڻي جي ڀٽائي ادبي هال ۾ ڊاڪٽر ريحانه نذير جي ڪهاڻين تي مشتمل ڪتاب ٽڪ ٽاڪ گرل جي مهورتي تقريب ٿي گذري، جنهن ۾ شاعرن، اديبن، ساڃاهه وندن، آرٽس ڪائونسل جي ميمبرن وڏي انگ ۾ شرڪت ڪئي، جنهن کي صدارتي حيثيت سان خيالن جو اظهار ڪندي سنڌ يونيورسٽيء جي استادن جي تنظيم جي اڳواڻ ڊاڪٽر عرفانه ملاح چيو ته سنڌي ڪهاڻي معيار جي لحاظ کان مٿاهين حيثيت رکي ٿي. سنڌي ڪهاڻيڪارن سماج ۾ وسندڙ انسانن جي درد کي انتهائي خوبصورتيء سان سمايو آهي. ڊاڪٽر ريحانه نذير به سماج جي آرٽسٽڪ انداز ۾ عڪاسي ڪئي آهي. هن عورتن جي دردن کي ڪهاڻين ۾ بيان ڪيو آهي. Professor Jahangir Abbasi, professor Samina Naz Abro, doctor Ehsan Danish, doctor Fayaz Latif, Mumtaz Lohar, ادب شعبي جي چيئرمين پروفيسر ملهار سنڌي خيالن جو اظهار ڪندي چيو ته ڊاڪٽر ريحانه ڪهاڻيون لکڻ سان گڏ شاندار تحقيقي مقالا پڻ لکيا آهن. پروگرام ۾ آرٽس ڪائونسل جي secretary Abdul Sattar Khahawar, doctor Badar Dhamraho, doctor Riazat Burdo, M B Abro, Sanwal Mirali, Majeed Sindhi ۽ ٻين شرڪت ڪئي. پروگرام دوران موسيقيء جي محفل پڻ ٿي، جنهن ۾ لاڙڪاڻي جي خوبصورت فنڪارن سليم رضا ڪنڀر ۽ الطاف سمون خوبصورت ڪلام ڳائي محفل جي رنگن ۾ اضافو ڪيو. خبرن جي دنيا.